Selam intanan menelkom txatatel ti Eritrean Media Network. Nlom mbar fili zbele tħustojna ħizna karibna zolona ب10 ta ħamushta tri 2022 kltan. Nkhullu desembere dingataw mot nay Dr. Fitsum Daniel mkhniyat bimgbarina fili zbele tħustu addalina zolona. Dr. Fitsum Daniel bmoyu نهزبون هاجرون عبي أبركتو زجبري زيجايو كابتي كنميو زعممو سرح زيادة تثبيت إن تجبر لهم كل خيو بزسك حكح دنجتاو موت حليف زلا ناب كونغو برازافيل أبزخر لهم عالتيو إزناي أزيو زحزن موتون أم موتون زمرح حدقة أقاتيمو دكتور فتصوم ولاكوا بأكال انت تفلينا بابن نتاوي سرحو قبل بي كلنا هياو كينو نزل ألم كنبريو صنعت يهابكمن يهابنان النابلنا حجم بقر ريسو كاب تزن بروبوتا نسمر أبزا أتولو بسنة سرعت قبرو بزملكت كمون أب سنة سرعت قبرو بسفحو استزرزري مويقو هجراو مويقو كنكتاتلينا نمكتتالكم بأخبرهات نعلم
ሓፂር ታሪኺ ወድ ዶክተር ፍፁም ዳንኤል። ዶክተር ፍፁም ዳንኤል ካብ ኣቦኡ ኣቶ ዳንኤል ንጉሰን ኣድዩ ወይዘሮ በይን ገብረትንሳኤን ብ2009 መስከረም 1958 ኣብ እምባ ደርሆ ተወሊዱ። ቀዳማይን ማእከላይን ደረጃ ትምህርቱ ኣብ እምባ ደርሆ ምስ ወደአ ድማ ካልኣይ ደረጃ ኣብ ኣስመራ ተማሂሩ። ዶክተር ፍፁም ኣብ እዋን ንእስነቱ ማለት ቅድሚ ብስደት ናብ ወፃኢ ሃገር ምኻዱ ኣብ ዓዱን ኣብ ኣስመራን ምስ ሓፋሽ ውድባት ህዝባዊ ግንባር ተሓባቢሩ ብስቱር ይሰርሕ ከም ዝነበረ ዘንቱ። ዶክተር ፍፁም ብስደት ናብ ኣውሮጳ ምስ ከደ ድማ ካብ 1983 ክሳዕ 1990 ኣብ ቭራይ ዩኒቨርሲቲ ሆላንድ ፋካልቲ ሕክምና ናይ ሕክምና ትምህርቲ ክከታተል ድሕሪ ምፅናሕ ኣብ 1990 ብናይ ሕክምና ዶክትሬት ድግሪ መዓርግ ተመሪቑ። ዶክተር ፍፁም ብናይ ሕክምና ዶክተር ድሕሪ ምምራቑ እውን ብዙሕ ናይ ድሕረ ምረቓ ኮርሳትን መደባት ስልጠናን ወሲዱን ኣህጉራዊ መደባትን መፅናዕታትን ጥዕና ምምራሕ ብዘጠቓለለ ዝለዓለ ደረጃ ግብራዊ ተመክሮን ምኩር ሓኪምን በዓል ሞያ ህዝባዊ ጥዕናን እዩ። ዶክተር ፍፁም ካብ 1990 ክሳዕ 1992 ኣብ ሆላንድ ከም ሓኪም ኣብ ስርሓሉ ዝነበረ እዋን ኣብ ርእሲ ምዱብ ስርሑ ናይ ጥዕና ፀገም ብፍላይ ድማ ምስ ሳዕበናት ስደት ዝተኣሳሰር ኣእምራዊ ፀገም ኤርትራውያን ስደተኛታት ኣብ ምፍታሕ ልዑል ኣበርክቶን ተራን ነይርዎ። ብተወሳኺ ድማ ኣብ ሃገራዊ መደብ ቴሌቭዥን ሆላንድ ብተደጋጋሚ ንቐለ ምሕትት ብምቕራብ ንፍትሓውነት ቃልሲ ህዝቢ ኤርትራን ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ብስርዓት ደርግን ብድርቅን ይወርድ ንዝነበረ ኣደራዕን ኣብ ምንፃርን ምቅላዕን ልዑል ኣበርክቶ ገይሩ እዩ። እዞም ምስ ዶክተር ፍፁም ዝግበሩ ዝነበሩ ቃለ ምሕትታት ካብ ሆላንድ ናብቲ ብህዝባዊ ግንባር ይመሓደር ዝነበረ ሓራ ክፋል ኤርትራ ዝለኣኽ ዝነበረ ገንዘብ መድሃኒትን ምግብን ልዑልን ወሳንን ኣበርክቶ ነይርዎም። ድሕሪ ሓርነት ኤርትራ ግን ዶክተር ፍፁም ኣብቲ ብዋሕዲ ሞያውያን ዘይብሉ ኣውሮጳ ስራሕ ምቕፃል ስለ ዘይዕገቦ ሞይኡን ዓቕሙን እንተኾነ ኣብ ህዝቢ ኤርትራ ብውሕዱ ድማ ኣብቲ ብብዝሒ ሕማማትን ንዋሕዲ ንዕኡ ክብድሁ ዝኽእሉ ልዑል ደረጃ ሞያዊ ዓቕሚ ናይ ዘለዎም ክኢላታትን ኣብ ዝሳቂ ህዝቢ ኣፍሪቃ ከውዕሎ ወሲኑ። በዚ ድማ ምስ መንግስቲ ሆላንድ ብዝተገብረ ስምምዕ መሰረት ደመዙ ብመንግስቲ ሆላንድ እናተኸፍሎ ዓለማዊ ውድብ ጥዕና ዞባ ኣፍሪቃ ኣብ ዝመደቦ ክሰርሕ ኣብ 1992 ካብ ኣውሮጳ ናብ ኣፍሪቃ መፂኡ። እቲ ምስ መንግስቲ ሆላንድ ናይ ዝተገብረ ስምምዕ እዋን ምስ ኣብቅዐ ድማ ብዓለማዊ ውድብ ጥዕና ዞባ ኣፍሪቃ ተቆፂሩ። ናይ ሆላንድ ፓስፖርት ስለ ዘለዎ ድማ ንዓለማዊ ውድብ ጥዕና ከም ሆላንዳዊ ቆፂሩ ናብ ኤርትራ ክምድቦ ሓቲቱ። እንተኾነ ግን ኤርትራዊ ስለ ዝኾነ ዓለማዊ ውድብ ጥዕና ኣብ ኤርትራ ከም ኣህጉራዊ በዓል ሞያ ክምድቦ ከም ዘይክእል ስለ ዘፍለጦ ኣብ ኣፍሪቃ ኮይኑ ንኣፍሪቃ ምግልጋል ቀፂሉ። በዚ ድማ ኣብ 6 ሃገራት ዓለማዊ ውድብ ጥዕና ዞባ ኣፍሪቃ ማለት ካብ 1992 ክሳዕ 1995 ኣብ ዛምቢያ፣ ካብ 1995 ክሳዕ 2000 ኣብ ናሚብያ፣ ካብ 2000 ክሳዕ 2004 ኣብ ናይጀርያ፣ ካብ 2004 ክሳዕ 2008 ኣብ ላይቤሪያ፣ ካብ 2008 ክሳዕ 2010 ኣብ ሴራሊዮን፣ ካብ 2011 ክሳዕ ዕለተ ሞቱ ድማ ኣብ ዚምባብዌ፣ ብድምሩ ን30 ዓመታት ኣብ ክታበት ኣብ ዝቐንዐ ላዕለዋይ ደረጃ ፅፍሒ ሞያዊ ሓላፍነታት ሰሪሖም። ዶክተር ፍፁም ኣብዘን ዝተጠቕሳ ሃገራት ስራሕ ኣብ ዝነበረሉ እዋን ፖሊዮ ኣብ ዓለም ናይጀርያ፣ ፓኪስታንን ህንድን ኣብ ዘጠቓላ ውሕዳት ሃገራት ተዘይኮይኑ ኣብ ካልኦት ሃገራት ኣዝዩ ክውሕድን ክጠፍእን ምስ ጀመረ እዩ መደብ ምጥፋእ ፖሊዮ ኣብ ናይጀርያ ንክመርሕ ተመዲቡ። ዶክተር ፍፁም ምስ መሳርሕቱ ተሓባቢሩን ኣተሓባቢሩን ብዝገበሮ ዘይሕለል ፃዕርን ብዘመስከሮ ሞያዊ ዓቕምን ብቕዓት መሪሕነትን ምውሃድን ድማ ፖሊዮ ካብ ናይጀርያ ቀፂሉ ድማ ካብ መላ ኣፍሪቃ ብድሕሪኡ ድማ ካብ ዓለም ጠፊኡ። ኣብ ምጥፋእ ፖሊዮ መሪሕ ተራ ዶክተር ፍፁም ኣዝዩ ዝለዓለን ፍሉይን ስለ ዝነበረ ዶክተር ፍፁም ኣቦ ምጥፋእ ፖሊዮ እዩ። ምጥፋእ ፖሊዮ ሓደ ካብ ዘበና ዝዓበዩ ኣህጉራዊ ዓወታት ህዝባዊ ጥዕና ስለ ዝኾነ ድማ ዶክተር ፍፁም ጅግና ህዝባዊ ጥዕና እዩ። በዚ ተጠቕሰ ዶክተር ፍፁም ብዝለዓለ ደረጃ ዘበርከተሉን ዝተዋስኣሉን መደብ ክታበት ብሓፈሻ መደብ ምጥፋእ ፖሊዮ ድማ ብፍላይ ኣብ ዘበና ዝተወልዱ ሚልዮናት ህፃናት ካብ ብሰንኪ ሕማም ፖሊዮ
نفيون كالوت بكتابت كن كلخلهم إن خل حمامات كسب زخل زنبرة مغزفتن ملمستن عورتن عاد الحين وهم ترى زي كونه نايمت أي ولد ثاتون قدات حمام بوليون نفيون كالوت بكتابت كن كلخلهم إن خل حماماتن نخي كونون وتم حمامات كاب علم تفيهم تاريخ نكونون زعلمة أزي العلت عرن أبركتون جيري وحليفه دكتور فتصم أب كتابت رأي زي كوري أب معراب أفريكا زس كحكح لبدا حمام إبولا مسعاتوهون نمو قدس عروهي واتو كي بغاقن بأكل أبتبوتا لبدا بمركابن نزب أفريكا انت دليو كسع مسوقتي مغفال دلو النوتو بمرقات توفاين نتو أمس كيريو دكتور فتصم بولا كتابت أب أفريكا وحسن مقبارن نا أفريكا زد اللي كتابت كاب أفريكا كفري مئنتن ننوح قوسكيسون بتبعت تماقيتني بسالون مشرحتون دما نا أفريكا زد اللي كتابت أب أفريكا نخفري زد اللي مدلوات صبوق أنفتح زلو انتو هنا قن صبوق أنفتح زمبر زاقيت سلزيت زازمي بزي أقات أمزي نزي دكتور فتصوم كي تحللك تعرلو تسنحي جانا أم نعرفو كي بس زي بس حمدب مفرا كتابت على ما ودبت عنان مشارقتون أم عرفوك بتصحوه بسم جينا حزبوت عنا زخنة دكتور فتصم دانيال أبترسيو كاب زيمبابوي أنا بحقرون مفناوس تجبرل على وط حلفتي على ما ودبت عنان حبرات حجراتن كالأوتن زت ساتفوت أمبل لبوا أحلفنا لنا دكتور فتصم كم حلا في مدب كتابة على ما ودبت عنا إرترانا يتركبن أسرع حجرات دوبين مبرقن أفريقيا كينو أب زيمبابوي كسرح ده المصنحهم أبز غلب أوان علماوي ودبت عنا أهجر أفريقيا. دكتور فتصم أكتبت رحولي بزر أيو بقعد توفي نتن نحن نسترخ بعوت. أكتبت رحمام كوفيد عصرت جعته ويكورونا عن متجمع حكينو. على في النت دكتور فتصم نبدأ رجع كتبت ملا أهجر أفريقيا علماوي ودبت عنا أعديو. ناب كونغو برازيل نام الزوار طلب أعدي بلونيرو. أنت هون أجن. تحار عمتن من فقنت راي نزترفا وان تروتو اكلو ناب هاغرو ارترا تقليلو نخملس وتينو بهنك اوتان نويح وان كسر حلو سلا صنحي نت حلافنت اي تقبلون قدن كوين وغن بتنبرو حلافنت كبهارار زيمبابوي بتدغاغامي نات ملالسه شفن كتابه كوفيد 19 من العال زدلي ناي مو هادن مريح حلافنتن ترانك تصاوت تسامميو نزي كيف توس تقبلوا حلف النت مجمر ناب كونغو برازافيل أبزخ دلوا معلتيو زي ناب أزيز حزن موتون أم موتون زمرحي حدقاء قاتلين مجلس حزن دكتور فتصم أم ملا علم كابزر كبو أبالاتن كفلتاتن على ما ودبت عنان قالوت نحورات حقرات تكالاتن مشارختي على ما ودبت عنان ناب بيت صحفت على ما ودبت عنان زيمباوي ببزحي كو حزمس جمري بيت صحفت على ما ودبت عنان زيمباوي أبوغ عوي مربب حبرتو نما ذكرتها دكتور فتصم زوعل قدس مربب حبرتها كفيتو أبتي استخفتها قدس مربب حبرتها بزوحات مسارحتون مشارختي على ما ودبت عنان بدرجات كلاتن وجلتاتن والكأسباتن أزي بزوح مساتي رئتاتن زخرتاتن أسفيرا مالو أبتي مربب حبرتها سفيرو كابزولو بزوحنا حزن ملقطات حده بدكتور فتصم يمر راح بزنبرة قجلة كتابتن كالقط أبلاتن ببولك إن بقجلة نصحفوه دكتور فتصم تعنى حمرت لمعات مخانوزة أمنن بمجد كتابت تعنى حزبي بحافشا تعنى حسانات كأب في الله يكو حسز عر زنبرة وفين هركوتن مرحيو دكتور فتصم مكببار حاليوت إن أنان حق إنز ملليقو نحلفتن تران أبلات بمعرزة أمت أبك إدمي زلعالو يخونو كالقوت مسار حتوب زي فرحات أبحك إدو زبل تبعن بولوت إن مرحيو زبل يركو درجة هاقرون أبركتر دكتور فتصوم أزيلو علينيرو دكتور فتصوم كابشحن تشعاتم إتن تسعان كلتن كسا على تموتو أبزي تفعل عليها هاقرات دوبن معرابن أفريكا يسرح أزنور الأوان منغستاوي اغايش ارترا مقبالن هاغراوي امام مغشيون بعد ما عندت نخعمو مسلاطن مفناون زتقاللي بامباسي ارترا زوحابو زنبره بزح حمامات بتوفاينت يعمم نيرون
اب كل كال كماون فتات ارتراويان يواسا نيرون اب زتفل علي اوان ني ارترا يقاتم اب زنبر بدوهتات دستقبري مصوعتات قلطف اواتاون ادمع عن قبر ملس بمهاب دما لعول جنزبا وفيا بتدقا قمي ابركتو اب تلات عنا ارترا دما ارترا اب كتابت در ايطو عواتات اب عالم زيادة كنت ابارق لعول ابركتو غيرو كما اكلنا زي دما نتدرنا عنات ارترا زيادة زوالعي نكلتشحن عصر تعتن عمتاوي وعلى حلفتن تحبابرتن مشارقتن مدب كتابة افريقا اب ارترا اب اسمرا بلاس كمزك انا عقيرون نتوع على مريحون سلازي دكتور فطوم اب على ما ودبت عنا بزنبرو اهقوراوي تران حلفنتن اهقوراوي ديبلومات راي زيكوني بزنبرو العول هقراونتن ابركتون دما انتلاي هقراوي ديبلوماتوني نيرو نزن من تبرا امباسي ارترا اب دوب افريقا نام منيستر تعنا اب صحافوني حزن دبدابين ابتي اب كتما حراري زيمبابوي هيوت دكتور فطوم من تبرا ازتقان عيتن بلن اب زقربو ملختي دكتور فطوم دانيال هقراونا حلفنتاون زنبري اب كلن محبركمات ارترا بنطفت زواسا زنبري مسزبون منغسون ارترا ازي صبو زمدنا زنبرو مخانو دحر مغلاص امباسي ارترا اب دوب افريقا بنات موت كبيت حزن كم استسمعوا ان قالت ايه مسدرا بيتون فتوتون محبركم ارترا اب زيمبابوين صنعاتي هبكم زبل يركبوا ابركتون توفاينتن دكتور فطوم اب اهغراوي درجان درجه زوبا افريقان درجه هاجرن ترا يستحضر زي كونه كسعنا تاز تولدلان زعابيلان تمرتز جمرلان عدون بدرهون زرقا حينيرو بزرما ام مدبات لمعات بدرهون دكتور فطوم مريح ثلاث صويتون ترغاغامي ابنتاوي غنزباون نواتاون ابركتو غيرون نزي زنصبر من محدار كبابي ام بدرهو صحافون حزر ملختي اذا صعب تحسته يركو دكتور فطوم اب مبقل عدو ام بدرهو زنبرو فلي ابركتو نزي ام بدرهو بجبري كبز حغوسو قداماي دكتور فطوم دالين يديرو نابنت كلاي درجه بتمرتين بدرون محيالن نتبيت مرتينا كثري مندق مسرحن 300 شيح نعفا وفيو اذا بترا غنزب زوفيو طراي زي طراي كوينو بتوسخي واغو 30 شيح نعفا زغمت مصحفتن بتحريون توسخينا مصحفتن كال عينتاوي وفياتاتن ابركيتيو شوكازي غنزباون نواتاون وفيا دكتور فطوم زلعلن ابو وفياتات دك عدي بقدما يدرجه سرع انت هونن قند ابركتر دكتور فطوم كن إذا استطعت غنزباون نواتاون حاجة زي كوني بغنزب كتمن زي كل كلهم أبوزعن أبوش تنزق مطو دكين بادرهو قبل معطاوي مدبات عدوم بزي أفلالي كمز حبرون بقات حساسوا أب حدا ما قدي كمز مطو نمقبار زيقوبرو قوت تعريو أبزكار بقوان ناب إرترامتيو أبزنا برو لقوان دما مقدي وشت عدن مبرحتينا قدنان مسرح زتاق عليلي من بعدها كاب قطر نبحوس كتمان مسجار زعلمه سفيح مدب لمعات عدي أبقي سنيرو علم قدلو سرز خونت قن سب كيدونا دكتور فطوم فقرن سنتين حد النتن زي ما سرتو منويح زت أمته معبل التحساس واك سرز زلي إنيرو أمه مسنا يتحت النقو بمبال من محدار كبابي من بعدها استسمعوا حزن يجلس أبلات أكاريت شما قلي مالت كوميتي دك مبادرهو أب أوروباون بوغنوم أبزل أخواني حزن مغلطي نزيب من محدار كبابي مبادرهو استقلت سيد درعن شبوتن زيادة زرزراون مسكرنات دحل مهب صدرابيتون فتوتون عدو مبادرهون هقرو إرتران هقرو أفريقان عالمن ببدر رجعو كمي عينة سبت في إيوان كمزلو أنا تسيرو مالو بتوسخ دما بزي اقات امزي نتي دكتور فطوم جمرون ام بادرهو كاب قطرنا بحوسي كتمان مسجار زعلم مدب لمعات عدوم بادرهو بزياده نحن توفاينتنا معرفو كم زبصحو بسم دكتور فطوم قال اتيو مالو دكتور فطوم بعل حدارن ابو حمشته ولداتني دكتور فطوم لعل درجه اهغراون زباون حلافنت زربرو ابنتاو موياون ابنتاوي هغراون ترايزيكوني
بستراويت درجاون ابنتاوي بعل حدارن ابنتاوي ابوني نيرو كم بعل حدار افقارن محزن حبحبن كبرت بعلت بيتو ويزر يردانس درعم كم ابو دما افقارن حبحبن بلوص ادقون زنبره دقو بقو بقن ابزبلت احقراون احقراون بتمرتات بزلع على كفلت زمهر ندقو كلو كنكنن كتتلن زقبر زنبره ابنتاوي ابويو بتوسخي افقاري احاتون احواتون كلهم بيتصابون عرختون مسرحتون ينيرو كم نتقبرع نايز خلو دما نبعلون بولدون ببعل تبيتون دوكون احاتون احواتون انتلاي بولدون بيتصابن بعل تبيتون بخلهم كالقوت بيتصابون عرختون مسرحتون ازيو فقور ينيرو دكتور فتصوم بعلت عسرت حمشتات الريك لتشعن اقصان كلتن بزقات امو زحزن هند بتوح حدقا ابسسان سلستن عمتو بونو بو عارفو رسؤونا بإرتراك ابن مفنو دعوت شموان تطريب بغطة أمر باب حبرتان محبراوي مراخبتاتن استفانوه أبتا كريستيان مدهاني علم حراري استخايدة سرعة تسألوتن أب كاتر غزو استخايدة أزي دموق أهجراوي أغلقلوتات أغلقلوت مذكرتان ميموريال سيرفيس نرسؤونا بحقرونا مفنو أهجراوي تسنبلن أب زمبابي كتما حراري تغيرلو بس دما إذا أبز تاريخي واتو تزرزيرو زول لهي واتو بقبو تنصباري عوم كم زر أخمو دما لو معلت عسر تقلتا تريق لتشحن أسران كلتن لك ساعة عسر تقلتن فرق عن كاتري سدرابيتون فاتوتون مسارحتون حالفتي من قستاوي تكالاتن تكالات حبرات هاقراتن مرحتي هايمانوتن بزحات كالوتن أبز ترخبلو أبناي تولد عدو إمبادر هو حمد أدام لبسون سنسرعات كورو بلعول دمكتن بخبرن تفتسيمون شحكوا زي إيواناون هندبتاون زي كوبولن بخول معك إنتات زي كبقون زي حزن موت دكتور فتسوم أزيو إنت سنبدنان أزيو إنت حزننان كم زي عينت بلوص أحقراون زباون أحقراون ترازو نبورو سبك في الليكاون بدرجة سدرابيتن فتوتن بيت سبن تراي زي كوني بدرجة عدن هاجرن هاجرنا افريكان انت اللي بدرج علم عبيك سرا انت هنن موت وعلو حاضر وزي ترفس لزهنه كم ذا عينت نباري تاريخن متاريخون مدباتون نم نعرفون مبصح قريص ام زلو بلوص ات ولدات زتقال لحدكن حديك كمومات نباري تاريخن بر نبار سبس لزيله كلاتنا بنباري تاريخون حدكن كنصنعن كنت أنا نحن يجب دكتور فتصم ولاكوا بأكل تتفلينا بصبقن قبل نتا ونسرحو قبل بكلنا هي وكنو نزل عالم كنبريو صنعاتي هبنا نهبكمن يقني اللي كبرن مقصن سواتنا عوتنا حفش This is Jordanos Zerom Daniel Dr. Fusum's children family members, the representative of Ministry of Health, State of Eritrea, and other government dignitaries, the WHO representative in Eritrea, and the representative of United Nations UN family in Eritrea, the WHO regional director for the African region and the entire WHO family. I remember how proud 2018 to bring to Asmara, Eritrea, his native country, the annual meeting of EPI managers for the 20 Eastern Southern African countries. Ray Dr. Msmai Gabriwa, Tamahari Minister, Minister Tana, Skele Lahum Maasan Abinu, Ms. Nafsiher Dr. Fitzum. مس دكتور فتصم ليلانا فلما منستريت اونلاين حاجه جذاب زنبر الاول ابس مراون اندمزه مس منستر صالح مكي رحمنا نيرو ابشحن تجعتن اتن تسعن تجعتن دما اب ناميبيا استجبره نا افريكا زباوي وعلا ان منستر صالحن منغستي ارترا وكيلنا ناميبيا نبطو على كنا نيرنا
أبتو على دكتور فتصوم كم أبتوان نخلهم كم منجستي زمط نور حلفتي زقابرز نبرة كنكن فلين زعلن كنكن ديرلنا تقبلنا كنخرنا كزورنا مسنا كمخرنا مسنا خسر حق أني لما عمل أتو أمود أتون نيربورت أفننا أبتك زيتي نبحكي إتناتنا كمستري نولوت نقمم هول قوي مالتيو نبحكي تواهيدو تنبرة هاجرا ونتو أزيو مساتي نيرو نعيون بولك أي مالتيو بوغنون انا ون شعو كم زما صدقوه يزرب سلازي ليلانا اب شحن 999 امنغستاوي سرح بينو اسو منغست تحابر انا دما منغست وكيلنا بروح اذن تي اركنتنا حنتنا ان باقت صله خيدو اب ولقوي زخانه حدنت حدا زحل فلو عينت ازي وحد زخانه فقري توحد كمستري ناي بحري متحل لاي ناي حقي تي بسنا حساب كتقول صون زخل اركنت بحال ترقم حليفنا مالتي اسران كلتنا عمتات دحريوت اركنتنا ابانات راح يكون نفس درابيت سجيرو سلازي انا عركنا فتصوم راح يكونس نايتا مليت سدرا زقربة سب كوينة سون عركيت راح يكونس ناي ملوء سدراي زقربة سب كوينو مالتي سلازي تي ليلاران عركنتنا حتى المزبالة نزي نسل أبتي تاريخي واتو تتقي سوزلوك اللي الأبركتو أيكونان بموياونتو بلو بهاقراونتو كساب كندي كسارا ايو تبل محلافناي دكتور فتصوم محلافنا دكتور فتصوم حجو عبق سراي اتي بوركتو عبي نيرو ما أبنت دكتور فتصوم أبتي هوات تاريخو خمسنبه أبو مطفق بوليو أبو مطفق بوليو كبهال كلو بقالاتون بوليو أبولي أمدفع إرتراوي نحين حبون العلاب ركتاني الويزبل أكن نقول كيزبل إرتراوي نحين حبون سلازم بحقي ناتو ناي مهوات كلت ناتو بقعت ناتو ناي مريحنت كلو عبي بركتاني جيرو معناتو بزي ناتو أبر كتوس أم ناي جيري خطفي أتقام مخواني كل تسامم علو مالتي سلازم إذا حجي عبي بركتاني بزخا بولي مدفع مالت زعبي نازبنا ناي هزباوت عنا عود سلازو خاني جيقنا هزباوت عنا يو نايو مالاتي ازي ابزيت رأي جيقننتن ابزيت رأي حيلن افريكا اب كوفيد عصر جعتن خدوغمو نازخ قبل النازخ الى دكتور فتصومي اللي يو قليل نيرو مالاتي سلازي ابركتو حيال نيرو كسارو اخا اتي ناي بوليو ناي دكتور فتصوم ناي بوليو تمكرو ناي دكتور فتصوم حيلن اب كوفيد كاين دوغمو تكفي انا مالاتي سلازعلم أفريقيا أنا بكوفيد كنت قبرت ندخل عود متكاتا زي بقول سب كسيرة مالتي علمونكم ما نبسي محر نخلوها صنعتي هاب نبل نمسجن نبل زخبركم تخطات الإريتريان ميديا نيتور كم زي بسفح وقت كتات الوقت صنعكم دنجة أو موت دكتور فتصوم دانييل نهاجر ترازي كونه نأفريقيا كوا حليفون نملا علم عبي كسارايو بحث إيرون بقر نفسه يمحر مستدرى بيتوخاء صنعات الناتمنونا نمكتتالكم دقيمنا لمسجن كبرتها بالنا